تو دشمني ۾ پاڻ کي ايترو ته الجهائي ڇڏيو آ، جو ڪڏهن مون ڏي لوڻو هڻي به نه ڏٺو اٿئي ته ڪا هن گهر ۾ آهي جيڪا تنهنجي سهاري جيئي پئي. چري، اهڙيون ڳالهيون نه ڪندي ڪر. تو ڏي نه ڏسندس ٻيو ڪنهن ڏي ڏسندس. سڄي ڏينهن جي ڀڄ ڊڪ کان پوء تو تي هڪ نظر ٿي پئي نه، سمورو ٿڪ لهي ٿو وڃي. اهو پلاء نه پچاء. مون کي خبر آهي ته تون مون کي ڪيترو چاهيندو آهين. منهنجي چاهت تي شڪ نه ڪر. جيڪڏهن توکي نه چاهيان ها نه، چري، گهڻا ڏينهن اڳ ٻي شادي نه ڪري ڇڏيان ها. جيڪر ٻي شادي ڪندين ته به مون کي ڪو اعتراض ڪونه هوندو. مون کي خالي منهنجي حصي جو قرب ڏجانء ۽ هن کي هن جي حصي جو. انهيء ڪري ته ٻي شادي ڪونه ٿو ڪيان، متان قرب ونڊجي وڃي. سمورو قرب توکي ٿو ڏيان، تڏهن به ويٺي مياريون ٿي ڏين. جيڪڏهن قرب ونڊجي ويو نه ته اڃا به وڌيڪ مياريون ملنديون. سياڻو آهين. ڇو؟ اڄ خبر پئي اٿئي ڇا؟ نه، خبر ته پهرين هئي، پر ٿورو شڪ هيو. ڇو جو چوندا آهن ته بهادر ماڻهو ٿورا چريا هوندا آهن ۽ دماغ کان صفا خالي. چري، مون کي دل به آهي ته دماغ به آهي. پر تو اڳيان ڪهڙي سياڻپ هلندي. ڪڏهن تون منهنجي سهيلي کي گهر آڻين؟ ٻه ٽن ڏينهن ۾ اچي ويندي تنهنجي سهيلي. ڪمدار کي موڪليو اٿم، تاريخ طئي ڪري ايندو. ان جي اچڻ کان پوء تنهنجو پيار ته گهٽ نه ٿي ويندو نه؟ ٿي به سگهي ٿو، پر ان جو ذميوار مان ناهيان. تو پاڻ زور ڀريو هو ٻي شاديء جي لاء. ارادو تنهنجو به هيو، پر چئي نه سگهين. انهيء ڪري مون تنهنجي ارادي کي کوليو. توهان جي راضپي کان سواء ته مون قدم ناهي کنيو. توهان ٻي شادي ڪري ان کي گهر ۾ آڻيو، سمورو قرب ان کي ڏيو، مون کي اعتراض ناهي. بس منهنجو اعتراض اهو آهي ته دشمنن کان پاسو ڪر، ڪٿي ائين نه ٿئي ته. بس ملوڪا بس، اڃا اهو پٽ ماء ڄڻيو ئي ناهي، جيڪو مٺل خان جي سامهون اچي. مٺل خان، اهي پٽ ڄڻجي چڪا آهن. ٻه چڪر ته تنهنجي چوري ٿي چڪي آهي، ان کان پوء به؟ انهن جو انجام ڏٺو اٿئي؟ ڪجهه ڏينهن لاء جيل وڃن ٿا وري ٻاهر. جيڪي ماڻهو زندگيء مان بيزار هوندا آهن نه، ٻئي کي مارڻ وقت ڪجهه نه سوچيندا آهن. اهو ناهن سوچيندا ته اڳيون ماڻهو ڪير آهي. هاڻي بس ڪر، وڌيڪ ٽينشن نه ڏي. رات ڪافي ٿي چڪي آهي، آرام ڪر.